Salut tout le monde, j'espère que vous allez bien et bienvenue sur ma chaîne Apprendre le français avec Myrna. Vidéo النهارده حلو جدا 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 ومفيد جدا لأطفالنا الصغيرين. طبعا احنا كنا عاملين كذا فيديو عن القصص، بنحكي قصص كتير جدا، عندنا كذا فيديو لقصص كتيرة قوي قوي قوي. وطبعا كنا قايلين قبل كده انه القصص دي ليها فايدة كبيرة قوي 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 للأطفال، لأنهم بيكسبوا وبيسمعوا بالفرنسي وهم صغيرين فوكابيلير كله بالفرنسي، حتى الاستوار أو الكونت اللي احنا بنحكيها لهم أو بيسمعوها برضو هتبقى بالفرنسي، وده بيعودهم على ان هم يسمعوا كل حاجة بالفرنسي من هم صغيرين، وده بيخليهم في دماغهم على طول فوكابيلير وكل حاجة بتبقى في حياتهم بالفرنسي، حتى لو طلعوا بكام كلمة أو كام مفرد من الكونت هتبقى دي فايدة كبيرة أوي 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 ليهم. تعالوا نشوف قصتنا النهاردة بتقول إيه، وهنستفاد درس حلو أوي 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 في الآخر. يلا on va commencer. اسم الكونت بتاعتنا النهاردة أو الإستواغ بتاعتنا Le cerf-volant de maman et Bunty. Le cerf-volant de maman et Bunty. Le cerf-volant, اللي هي الطيارة الورق. De maman et Bunty. طيارة ورق بتاعت أو الخاصة بي ماما وبنتي. الولد اسمه بنتي. تعالوا نشوف ايه اللي حصل في الطيارة الورق بتاعت بنتي. Le père de Bunty lui a acheté un cerf-volant. Le père de Bunty lui a acheté un cerf-volant. Baba Bunty اشتري له cerf-volant حلوة قوي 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 قوي، وكان كمان بنتي فرحان خالص بيها زي ما احنا شايفين قدامنا. Le père de Bunty lui a acheté un cerf-volant. Bunty gardait son cerf-volant près de la fenêtre. Il a beaucoup plu pendant la nuit. Bunty gardait son cerf-volant près de la fenêtre. Il a beaucoup plu pendant la nuit. Bunty كان حاطط الطيارة الورق بتاعته بجوار النافذة جنب الشباك، وكان للأسف الشباك مفتوح ومطرت كتير قوي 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 بالليل. Bunty gardait son cerf-volant près de la fenêtre. Il a beaucoup plu pendant la nuit. Quand Bunty s'est réveillé le matin, il a vu que le cerf-volant était tout trempé. لما بنتي صحي الصبح طبعا اتخض ولقى ان السيرفولون بتاعته اللي هي الطيارة الورق بتاعته كلها اتقطعت خالص خالص، وطبعا كان مصدوم ومخضوض وكان متضايق جدا جدا لان هو كان ملحقش لسه يلعب بيها. Quand Bunty s'est réveillé le matin, il a vu que le cerf-volant était tout trempé. Bunty est devenu très triste de voir que son cerf-volant était tout trempé. بنتي طبعا قعد زعلان خالص خالص، وكان كمان بيعيط لما لقى ان سير فولون طيارة الورق بتاعته كلها اتقطعت خالص خالص، ما بقتش نافعة ان هي تطير او يلعب بيها او اي حاجة، وكان قاعد زعلان زي ما احنا شايفين. نقول تاني الباراجراف ده. بنتي est devenu très triste. très triste يعني حزين جدا. de voir que son cerf-volant, لما رأى أو لما شاف السيرفولون بتاعته الطيارة الورق était tout trempé كلها اتقطعت خالص. puis il a entendu la voix de sa mère. بعد كده سمع صوت مامته. puis il a entendu la voix de sa mère. dans ses mains il y avait de la colle, du papier et des tiges de bois. Dans ses mains, il y avait de la colle, du papier et des tiges de bois. مامته بعديها كده بشوية لما لقيته زعلان جات وكان في ايديها كل اللي هو اللزق، وبابيي
papier, yani waraa, ou tige de bois, zay khashab, asyan khashab. كانت طبعا جايبة الحاجات دي كلها عشان تعمل لبنتي سيرفولون جديدة. Puis, il a entendu la voix de sa mère. Dans ses mains, il y avait de la colle, du papier et des tiges de bois. Sa mère a dit, Mamtu aletlu, sa mère, Mamtu, a dit, aletlu, faisons un cerf-volant nous-mêmes. Aletlu, hanعمل احنا cerf-volant. ما نعيطش وما نحسش انه خلاص لما الحاجة تبوظ او الحاجة بتاعتنا تضيع او تتقطع او ايا كان ما نحسش ان دي خلاص اخر حاجة يعني ممكن تحصل لا احنا ممكن نعمل واحدة جديدة يا بنتي et ils ont fabriqué un cerf-volant rapidement وبالفعل عملوا cerf-volant بسرعة جدا جدا rapidement ils ont fabriqué يعني صنعوا أو عملوا un cerf-volant اتفقنا أنه cerf-volant يعني طيارة ورق rapidement يعني سريعا كده نكون خلصنا الإستوار وقريناها هنقولها دلوقتي كلها بالفرنسي نركز مع بعض كويس جدا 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 هنسمعها مرة بالفرنسي Le cerf-volant de maman est Bunty Le père de Bunty lui a acheté un cerf-volant Bunty gardait son cerf-volant près de la fenêtre. Il a beaucoup plu pendant la nuit. Quand Bunty s'est réveillé, il a vu que le cerf-volant était tout trempé. Bunty est devenu très triste de voir que son cerf-volant était tout trempé. Puis, il a entendu la voix de sa mère. Dans ses mains, il y avait de la colle, du papier et des tiges de bois. Sa mère a dit, « Faisons un cerf-volant nous-mêmes. » Ils ont fabriqué un cerf-volant rapidement. وبكده نكون خلصنا الاستوار بتاعتنا النهاردة. نسمعها تاني كويس جدا من الأول ونركز كويس قوي في الكلام في الفوكابيلير اللي موجود جوه الكونت حتى لو هي فوكابيلير بسيط بس قد ايه ولادنا هيستفادوا منه وهيبقوا عارفين فوكابيلير كتير بالفرنسي وكمان هيتعلموا لسان مهمة قوي في الاخر ان هما ما يعيطوش على اي حاجة لو ضاعت منهم او لو اتقطعت مننا لا احنا ممكن نعمل زيها وما نستسلمش لحاجة لو ضاعت او باظت مننا غصب عننا وبرضو نتعلم ان احنا نحافظ على حاجاتنا ونحطها في مكان آمن ما نسيبهاش في حتة اللي هي ممكن تضيع أو ممكن تبوظ يا رب يكون الفيديو عجبكم النهاردة لو عجبكم الفيديو ما تنسوش تعملوا لايك وشير وسبسكرايب للقناة عشان يوصل لكم كل جديد يلا أورفوار